بسم أبن والدن منفس قدسن حد أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين زابير آب أبونا زابير والد تسفانا زابير منفس قدس قداسينا سلزخونا نمسجنو قدامين باب كاب خاليتي ملغتي هواري باولوس نا تيموتيوس كاب معرف سلسته كاب فقدي عصرته نايمو داتا معدو نسخاقنا تمرتي النبابراي علاماي امنتي تعقستي فقري صنعاتي سدتي مكراي كلتي اب انصوكيان إيقونيان لسترانن زبصحاني كمي زبل سدت كم استقبلكو اصبيكا تفلط إيخا قويتانا غنا ابز كله ادحانني اتوم ناب كريستوس يسوس بمخان بصدقي زخنبرو زدلي كلهم كسددو ايوم اتوم اوكيات سباتن ممثلتن غنا الناسحاتون نابزغدد يخبصحو ايوم نسخا غنا بتي استمهاركايون زترداكايون ነገር ጽናዕ ካብ እንመን ከም ዝተመሃርካ ትፈልጥ ኢኻ ካብ ህፃንነትካ ጀሚርካ ነተን ቅዱሳት መጻሕፍቲ ትፈልጠን ኢኻ ንሳተን ክርስቶስ ኢየሱስ ብምእማን ናብ ምድሓን ከብጽሕ ዝኽእል ጥበብ ክህባኻ ይኽእላ እየን እቲ ናይ ኣምላኽ ሰብ ፍጹም ንሰናይ ግብሪ ዘበላ ጸቢቑ ዝተዳለወ እንትኸውን ብመንፈስ ኣምላኽ ዝተጻሕፈ ቅዱስ መጽሓፍ ንትምህርቲ ንተግሳጽ ንምእራም ቁኑዕ ናብራ ንምምሃር ይጠቅም እዩ ካብ መዝሙር 119 ሕግኻ ኣይረሳዕኩን እሞ ጸበባይ ርኢኻ ኣናግፈኒ ጠበቓይ ኩን እሞ ተበጀወኒ ከም ቃልካ ሕያው ግበረኒ ግናኸ እግዚአብሔር ሕራሕኻ ዓብዪ እዩ እሞ ከም ሕያውነትካ ብህይወት ኣንብረኒ ትእዛዛትካ ሰጎግተይን ጸላተይን ብዙሓት እዮም ኣነ ግና ካብ ሕግኻ ኣይረሓቁን ትእዛዛትካ ኣይሕልውን እዮም እሞ ንጠለም ትርኤ ፈንፈንክዎም ኦ እግዚአብሔር ንትእዛዛትካ ከም ዘፍቅሮ ርኤ ከም ምሕረትካ እውን ሕያው ግበረኒ ብዘሎ ቃልካ ሓቂ እዩ ትቁኑዕ ፍርድኻ ድማ ንዘላለም ይነብር መሳፍንቲ ብዘይ ምክንያት ይሰጉኒ ኣነ ግና ንቃልካ እየ ዝፈርህ ከምቲ ብዙሕ ምርኮ ዝማረኸ ዝሕጎስ ብቃልካ ሕጎስ ኣለኹ ንሓሶት ጸልኦን ፍንፍኖን ንሕግኻ ግና ኣፍቅሮ ኣለኹ ፍርድኻ ቁኑዕ ስለ ዝኾነ ኣብ መዓልቲ 7 ሰዓት ኣመስግነካ ኣለኹ እቶም ሕግኻ ዘፍቅሩ ብዙሕ ሰላም ኣለዎም ዝዕንቅፎም ከዓ የልቦን ኦ እግዚአብሔር ከተድሕነኒ ጽበየካ ኣለኹ ትእዛዛትካ ድማ እፍጽም ኣለኹ ንሕግኻ ሕልዎ ኣለኹ ብሙሉእ ልበይ ኣፍቅሮ ኣለኹ ኩሉ ኣነ ዝገብሮ ዘበለ ትፈልጥ ኢኻ ትእዛዛትካን ስርዓታትካን ድማ ሕሉ ኣለኹ ናይ ሎሚ ወንጌል ካብ ወንጌል ማርቆስ ካብ ምዕራፍ 12 ካብ ፍቕዲ 35 ክርስቶስ ወዲ መን እዩ ኢየሱስ ኣብ ቤተ መቕደስ ክምህር እንከሎ መምህራን ሕጊ ከመይ ኢሎም እዮም ክርስቶስ ወዲ ዳዊት እዩ ዝብሉ ዳዊት ባዕሉ ብመንፈስ ቅዱስ ጎይታ ንጎይታይ ንጸላትኻ መርገጽ እግርኻ ክሳዕ ዝገብሮም ኣብ የማነይ ተቐመጥ በሎ ይብል ዳዊት ባዕሉ ጎይታይ ካብ ዝብሎ ዳ ከመይ እዩ ወዲ ዝኾኖ በለ እቶም ብዙሓት ሰብ ድማ ባህ ኢልዎም ሰምዕዎ እዚ ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ባህ ኢልዎም ሰምዕዎ ዝብል ዘሎ ተንኪፉኒ ከመይ ዳዊት ዝዓበየ ንጉስ ዳዊት ከም ልበይ ዝብሎ ኣብቲ ብሉይ ኪዳን ኣምላኽ ብሓቂ ዓብዪ እዩ ስለዚ ጎይታይ ዝብሎ ዘሎ ዳዊት ባዕሉ ጎይታይ ይብሎ ኣሎ ንመን ጎይታይ ዝብሎ ዘሎ ነቲ ወዲ ዳዊት ንብሎ ዘለና ኢየሱስ ናዝራዊ ክርስቶስ ንዕኡ እዩ ጎይታ ንጎይታይ ንጸላትኻ መርገጽ እግርኻ ክሳዕ ዝገብሮም ኣብ የማነይ ተቐመጥ ይብሎ ይብል ዳዊት ባዕሉ ጎይታይ ካብ ዝብሎ ዳ ከመይ ኢሉ እዩ ወዲ ዝኾኖ ዘሎ ወልደ ማርያም ስለ ዝኾነ ፍቁራት ሕዋቴን ሓተይ ወልደ ኣብ ወልደ ማርያም እዩ ኢየሱስ ናዝራዊ ኢየሱስ ክርስቶስ ፍቁራት ሕዋቴን ሓተይ ስለዚ በዚዩ ማዓቅም ኣርከስ እዚ ዓብዪ ዕብየት ናይቲ ከድሕነና ዝመፀ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ሓውናን እውን እዩ እዚ ከዓ ውሉዱ ወዲ ዳዊት ወዲ አብርሃም በእምነት
ودي داويد كأبراهام داويد فقرات حواتين حتى قلت يوم أبونا أبراهام نأمنت أبويو بنا داويد كأ نايت نقصنت أبويو نزل على ما منقستي تناي منقستي وتنان مدحنين تسفانان يسوع كريستوس إذا قاب حقت منقست أملاخ نبلو زيت وانجيل بمولوت ملختي هيوتو موتو مسكالو موتو تنسايو تمنفس قدس ونزي يزبسر منقست أملاخ منقستي حدش سماين حدش مدرن منقستي فتحن سلامن فقرات حواتين حتين بزيس خلهم سميعهم بحق باهيلوهم تم بزحات سبد ما باهيلوهم سمعوه فقرات حواتين حتين بل نحنا باهيلنا نسمعوه كما بسرات سبزغنا معوز بسرات دحنتنا هيوتنا ملاتنا هيوتنا كما أنا زمتاخو هيوت من تخرجبو هيوت كمان مسترفو يزبله يوحنس وانجيل هيوت مسترفو زنجرب بهيوتي زي هياو وحازي هياو مخان إيو زلالم أو هو هياو إيو لازم بحكم لنا بحكة قالوا سمعوا قالنا لباتنا نعنا يندنا لي نبرني بلوك ألبا مرعتون بلوك أسوانجيل معرف إسران 4 كمي تقلم لها قال هياو إيو نعنا خا هياو أني قبرنا قم تقدس قاون كبردو من هياو تقبرنا فقرات حواتين حاتين قال سقاقوني تحركة تقوريسو تباريخ تقوريسو نعين عقهن تواهبنا تقدس قاون كبردو من سلازي بحكي أبتي قال أملاخ أبت ما أدي قال أملاخ ما أدي مقراس نجرا قدس قاون كبردو من هيوتنا أي فقرات حواتين حاتين زي باو كنبرن كنقاسقاسن هياو كنكونن أين خلن سأملي أن نخون إذا غلطي ومزقود لناي سأملي أطرح زي كون قرباب نبل فقرات حواتين حاتين زيو بحق خانتي هوارا باولوس نتيموتيوس سبت مجرشا معدو خوون كله نمودعتا معدو يبل زنببنا يتقدم عين باب نتيموتيوس زبوزلو مخري فقرات حواتين حاتين معدا نعين عخان عخيز بنا زلو معدا يقدس هوارا باولوس اتقدس مصحف هياو قالكا تايب لنا بزعبا هياو قال كان اقري مبراتي نمقدي برهاني ولي بلتزنببنا مزمور 119 قال كاس هيوتي وبويز نبر سيز مرحني يبلو مو أبزنا نتيموتيوس كم عدون كله نعين عخا خمز بلنا زلو خنستوعل فقرات حواتين حتين كم زيبلو نسخاقنا تمهرتاي تمهرت رايوه النباب راي باولوس حوناي قدس باولوس النباب تمهرتاي النباب راي علاماي سلستي امنتاي تعقستي فقري صنعتي سدتي مكراي كلتي أبانصوكيا أبيكونيان أبليستران صنحني خميس بلا سدت كم استقبلكو أصبيك هتفلت يا كل يزيز فلت تيموتيوس فقر وديوني بلو حوارا باولوس نتيموتيوس እቶም ናብ ክርስቶስ ኢየሱስ በመዃን በጽድቅ ዝነብሩ ዝደልዩ ሁሉም ክስደዱ እዮም ስለዚ ምስዳድ ክትስደድ ሲና ከም ቅቡል ረአዮ ፍቁር ሓወይን ሓፍተይ ተማልት ተነጽሎታት ማለት በዓይነቱ ተነጽሎታት يقاطمك بعلم نت وانجيل كتنبرون كلها فقرات حواتين حاتين ثم ناي كريستوس إيسوس بمخان بصدق خنبرو زدلي كلهم كسددو إيام وتموكيات سباتن ممثلتن كنا الناس حاتون النان خالوت مالتي الناس حاتون نرسم أبز قد يلخبط صحو إيام نسخاقنا بتستمهار كايون استرداء كاين نقر صنع يبلو نتيموتيوس لو من عين عقا بروخ حوي بروخ تحفته يبلنا بتستمهرنا يخنصنع كابنمن كم استمهرنا نفلطينا كابنمن كم استمهر كاتفلط يخايبلو كابصالنا جمير كانساتن يبلو تقدسات مصحفتي جمير كان تقدسات مصحفتي تفلطن إخا قدسات مصحفتي زلو زيجي لومي قدس مصحف نبلو زلنا يفقرات حواتين عتين زي قال كان غري مبراتي مغدي برهان معلتاوي مجدنا إيو باوينا برهان رقيبنا ننبر فقرات حواتين حتى ينتزيلو بسلمات ننبر لازم نسيد لنا علتاوي خمزي جنا بقولكم زلنا نفساو نباب أستنتنا أو نباب هكذا قال أملاخ علتاوي لترجعوي نباب بو هياو قال نسمعه يمرحنا معلتي بو يمرحنا هياو قال قدسات مصحفتي تفلتني خا نساتني بلو تنقدسات صحفات نخرستوس يسوس بممان نمدحان كبصحا زخلا زخل طبب
كهباخا يخلا إيان نخرستوس يسوس بممان نام مدحان كبتسح زغل طباب لعل فلتاتي طباب فقرات حواتين حتين بزحات فلتات كلونا بزح فلتات كلونا ونيخل طباب تزيبلنا غنا كنتو اي فقرات حواتين حتين مناتو فلتات ممزحات غيزي ابو مرود رايس تعرف طباب جن قبل بيو وترو قبل بيو نقول انتنا انا خاي حدثوي ስለዚህ ጥበብቲ ህያብ صعب ዘሎ تفلتاتنا ناب طباب قصو خيد قبلبنا ابرسنا وريدو قبلبنا طباب كخون فقرات حواتين حتين زي تقدس قال املاخ باركس انسو يبكا ايو تني املاخ سب يبلو شعو انا نسخان نسخي ني املاخ سب كنكوني كريستوساويان كوينا سني املاخ سب كنكون فصوم سناي جبر زبلا صبيقو استدالو من تخون بمنفس املاخ استصحفه قدس مصحفتي يجوني دغمو قال املاخ نبلو نتمرتنا نتكساصنا نمرام نعنا نمرام عين عخان عخين نمرام قنعنا برا نممهار يتقم ايو من هياو قال فقرات حواتين حتين ثلاث عينات نبابات ما قدس مصحف አለና ከም ካቶሊካውያን ፍቁራት حواتين حتين ሓደ ጸሎታዊ ንባብ ቅዱስ መጽሐፍ ከምዚ ጅን ገብሮ ዘለና አስተንትኖ ክንገብርም ኮለና ብርስና ንሪዮ ብልብናው ንሪዮ ልብና ከአይነ ደና ፍቁራት حواتين حتين kan ተቀለጳን مرحتنا نفت مجد ስለዚህ አስተንትኖዊ ጸሎታዊ ንባብ ናይ ቃል አምላኽ በፍላይ ናይቲ ዕለታዊ ቃል አምላኽ ናይ ዕለቱ አለና ከብረሰ ሊቃነ ጳጳስ ሌዮን ጀሚርካ ንነፍሰ ከፋም ቢብል ጽሒፉ ንዝኽእል መዓልታዊ ንባብ ናይ ቅዱስ መጽሐፍ አለና ንሱ ቃልካ ነግረይ መብራቲን መገደ ብርሃን ብሎ ዘለና ነው እዚ ሓደ አናበባ ናይ ቅዱስ መጽሐፍ እዩ ህይወት ይበና ብርሃን ይበና تخالاي كازولو خا فقرات حواتين حتى مصنعتاو نباب ناي قدس مصحف نسخا مصحف بمصحف كنصنعون كلنا ناب نزبل زي مصنعتي ناي قدس مصحف بتي حدش كيدان مجمار ايو بيناي مجمار بحد وانجيل كافتم 4 مجمار تحد حرق قتلو سوب زعوا يسوس كنغرناي تحركات حد كافتم وانجيلات 4 وانجيلات اتخالاي كازد لخاب زعا تقدمتي بتخريستيانو قبر حواريات ايو بزن حرا جميرنا ملو سيل خلونا قال كميت كاثوليكاو نبابنا قدس مصحف كله اب كريستوس يزريو اب كريستوس يزما كله ስለዚህ በመላእክቲና ካንሪዮ ናድ ሕዱ ኻፍ ቁራት ሐዋቴን ሐቴን ይገላለጽ እዩ ብሉይ ኪዳን ሐዲስ ኪዳን ከምዛ ዓይነት ካቶሊካው ንባብ ናይ ቅዱስ መጽሐፍ አሎ ሱኻ መጽናዕታው ንባብ ፍቁራት ሐዋቴን ሐቴን ድሕዳ በሐቂ ክልቲዩ ጽሐፈ ለሊና ሉቃስ ወንጌላዊ ክልቲዩ ጽሐፈ ወንጌል ጽሒፉሎ ወንጌል ሉቃስ ደገና ግብረ ሐዋርያት ጽሒፉሎ ብዛዕባታ ቤተ ክርስቲያን አጀማም ራእኻ ብልደታ ጀሚሩ ናይ ጳራቅሊጦስ ይዛረብ አሎ ስለዚህ ብዛዕባ ክርስቶስ ምፍላጥ ብዛዕባ ቤተ ክርስቲያኑ ምፍላጥ ከምቲ ቅዱስ ሄረኒሞስ ዝበሎ ወይ ቅዱስ ጀሮም በእንግሊዝ ዝበሎት ንቅዱስ መጽሐፍ ዘይምፍላጥ ንክርስቶስ ዘይምፍላጥ እዩ ignorance of scripture is ignorance of Christ ይብሎ حق حدገኛ እዩ ignorance ቋዳ በተሐቅ ትግርኛ ተርጉምና ድንቁርና ይቀበል ዘለዎ ድንቁርና ናይ ቅዱስ መጽሐፍ ድንቁርና ናይ ክርስቶስ እዩ ንክርስቶስ ዘይምፍላጥ እዩ عرت ናይ ቅዱስ መጽሐፍ عرت ናይ ክርስቶስ እዩ ክንሪኦ ንክርስቶስ ኣይንኸልን ብዘይቲ ቅዱስ መጽሐፍ ስለዚህ ፍቁራት ሐዋቴን ዓቴን ዓይን ልቦናና ክንከፍት ዓይንትና خننبቦ ነቲ ቅዱስ መጽሐፍ መስናዕታው ንባብን ጸሎታው ንባብ ካት መዓልታው ዘሎ እሞ ዓይን ልቦናና ተኸፊቱ ነቲ ክርስቶስ ክንፈልጦ ዝበለጸ ክፈልጠካ ብዝቀረበ ክስዕበካ ብዝዓመቀ ከፍቅረካ አደለ ኣለኹ ኢልና ክንብገስ እሞ በዝኻ ፍቁራት ሐዋቴን ሐቴን ተን ህያው ዝኾና እምነት ተስፋ ፍቅሪ ንዓበያ ኸይደንስ 30 60 ሚቲ ስራሕ እምነት ስራሕ ፍቅሪ ስራሕ ተስፋ ግብረ ፍትሕን ግብረ ሰናይን ጨው ምድርን ብርሃን ዓለምን ምን ተነፍሪ ሓቢርና ንጸሊ አው ጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጽሊ ኣብ ዘለዎ ፍቅሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት ከም ንዘርእ ግበረና አሜን ስብሐት ናብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንት ከም ዝነበረ ሕጅን ወትሩን ዘላለም ዓለምን አሜን